بشور چه استفاده کردنه من اول ریاض استفاده اچ بی کمک نشبه ما قیافه جنت با مشکل نیشون گویی بشو اصلا خوب جنتیش کمک نشیشون من استاد چه استفاده استاد به سرما بشور اچ بی مرمز چه استفاده اچ بی به سرمای مرد که تونی بشی سرما جرما متسی اصلا تا اون میخری چه استفاده خیلی رفته بشور چه میخوام نشبه پیدا کافیه نتیدینه بشی سرت خیلی بومن من یه سرت دادم نه بومن من سرت ایزن چی بوده کمک کن خیلی بلش کنم براونه بشینو آجایی تینی ایتری؟ هایتری؟ هوایی برا بشی؟ تا وی سرما او سر من زر بیان مزی یادم مدتی نتری باتی مدتی چشی گفت زرد ما نیش بخواهش خیلی بریزم یادم جانه ببادتنو زهر مال بادتنو زهر جانه چلی جان اسم تکوانه یه چلی دیونه راست جیرف تانی ما درش تاستا قتل مستجی جانه مدتی نیش بداش خواهی نگاه فیلم کن دیونه دیت تجار زهر ما زهر ما برد جونیت نگرا او بیام استجابه بشو شما منو خادی نبشین جان مدارچه میگم من منو خندم دمرس منم مرچپ خب مستجی بشین دای قیافه جانده ساکی آدم خیلی ریزونس اچ بی خیلی باید قیافه جان مدارچه نکتا بیا بیا شیدا بارتی میان نیرم برو باد زن بعد دیونه اچ بی حالا چه نکتا یا برم ما نه من چه دارم میام نیرم بکشین آیتا نیرم بابام بیش نیرم هم خود در جمع اومد گوش گوش جمع نیام من وقتی بیایی در ما بیا برای اخلاق جیان چه صافت جانم چی بیا برای باید مجبور که بیای بیا برای که داری او به خوب باندیش بیا برای چه صافت جمعه نیرم نیرم همه یاسه سعی بزن تا ست و دل بیا همه یاسه ما سعی بزن تا ست و دل بیا بیا بره چه صافت جان بیا بره He gets it. هنا بزوي هنا بوا هنا بيا هنا بدا يمل زيشين حسابی کارمون باید بیاییم نه همون باید میشه پاسه نپاسه دل دو اسمته بعده کن تاسه خیلی نفیکنی بعده چه سفت اینجا یه خیلی نفیکنی بعده چه داره که تو کمک کنی نه دیگه نمیشه تو زنی من جونه تو خمس کجی زنی تو زنی تو دم مستاجی زنی شما مستاجی Lasciamo di?
و هم بود را و آکام بود اصلا هیچ پیوش چیزش معلوم نیست گردم لایی قپی قپی نه پی داشت سکت قپی یا پی رکمی هدرویش ليش نزيق نزيق بيروده وورا ده Kadar böyle durun. Mako batsın bir tane Mako. Ha, ifazan diye açalım. Bir tane çok korkmayayım. Madde zırhı vazdı. Bakın, elaş. Kordon mu bu? Kordon. Tane bir bu. İyi bakıyorum. Abi biraz zor şimdi. Benim biraz zor şimdi. Ready? Ja, klasse bra. Pappa har klasse vill ha. Andra klasse var. Aí tá deixando daí. Minha aqui, te Kadar bir çek lazım bir tane aşkım. Yine bir de kursa falan. Maşallah. Ya, iga uf. Çöpekal. Tepakal. Çöpekal. Kurçe de peşendi. Demi خفيف. فغازات. بيو إنا بيا بابا. بيو بلاستيك بيو. بلاستيك واسكني تعمل سلام. بلاستيك واسكني. بيا مينو إيه من ها؟ Yasin Kerbela. Yasin Kerbela. Yasin Kerbela. Yasin Kerbela. Färma som säljarna. Har man Kerbela? Vadå? Har man Kerbela? Jag vill köpa det. Jag vill. Hoppas sen ni hördes.
بیا برشو برسیم نه برای خاطر هو چندی من نازمونه خب من امید با این دست بشه این فاهم مشغول این مایتی رو بیا شازا بیتی زد ما ببینیم یه دونه نازی خب بس پیرنزی تاپی صدا ایگوز تاپی خراب نیست ولتاژ دار Diesen Tag mit uns. اینو یه کلاسیک 30 سال. جزاکا. برای بهشون در زمان Wait. Marco, نمیخوام اصلا دوست ندارم. چیه؟ Eğer biliyorsun bloklar çıkımlar anlayıcıda. Bir şey yapayım. Biliyorsun bu. Una, anche la sedia. Gerçekten bir yağmur için
چه راحت. نه پلاس رو هاکا تواس کن. پلاس رو هاکا. تو پلاس رو بین خود تواس کن. بیاد یک کشمه مگه هیچی نکنی. بیار برگردیم. اشتباه میکنم. هی گوشی نگاه نیدن کرد. کاملا تشکر کنم. بیا تا تشکر شامل کن سکرو بیا ده دیده میخوایی چه کنی بیا میخوایی چه کنی چه بیته نه Mayo. Gitse. Bu lazım mı? Aka. Bravo.